غريب ٿيڻ لاء سڀ کان پهلا مون کي حليو چينج ڪرڻو پوندو. اتي رکيس، حليو چينج ٿي ويو. ڳالهه من منهنجي تون جنگا لالا هو. جادو ڪم ڏکايو، پئسا به اچي ويا، هي دٻي به اچي وئي، پئسا ان دٻي ۾ لکايان ٿو، ائين نه جي ڪنهن کي خبر لڳي وڃي ته هن وٽ پئسا آهن يا هي مسڪين وٽ. هاڻي مان ماڻهن جي نيت کي آزمائيندم، ڪنهن جي نيت چڱي آ ۽ ڪنهن جي نيت بري آ. ڀائو مون کي پاڻي پياريو، مون کي پاڻي پياريو. پاڻي پياريو، هي وٺ پاڻي. گنجا ڀلا پاڻي پياريو، تنهنجي لاء پاڻي کڻي آيا آهيون. نيڙي ته آلي ڪيان گرمي پئي آ. علي هي مفت جو پاڻي ناهي، هي 10,000 رپين جي بوتل آ، گنجا ڀاڄ متان هلائين مٿي ۾، ڀلي پاڻي ڏيو هن کي. منرل واٽر آ. منرل واٽر کان وڌيڪ آ. هي ٻاهرين ملڪ کان ايندو آ، صرف لولي پوپ جي لاء ايندو آ. اهي ڏهه بوتلان اينديون آهن مهيني ۾. پوء ڀائو هڪڙو ڍڪ ته پيار. هڪڙو ڍڪ ڇا هڪڙو قطرو نه ڏيانء، هل متان هلانء چنبا. ائين نه ڪر ٻيلي، اڃو وڌو آن، غريب آن، مسڪين آن، تڏهن نه ٿو پيارين آن پاڻي. ائي ائي. هل پاڻي پيايو هن کي، هل. وڏو ڪو ظالم آ. جيڪڏهن ڪوئي زميندار اچي وڃي ها نه ان کي ڪولڊ ڊرنڪ پيائين ها، ان جي خدمتداري ڪين ها. هي پاڻي رکيو تان، هي کڻي پيان ڀلا. پيسا وڻيا پاڻي ڪاڏي کڻي ٿو؟ يار مان کي اونئن لڳل آ، اونئن به رستي تي پاڻي پيل آ، پاڻي جيڪو نه هر ڪنهن جو آ، ڏي مون کي پيار دا. پاڻي ڏيائين، هل تون هڻائين نه پادر وڻيا. ڏس منرل واٽر جو پاڻي آ، منرل واٽر جو، غريبن لاء ٿورو ئي آ، اسان اميرن لاء آ. دا ائين نه ڪر نه، ثواب جو ڪم کٽ، مون کي ٻه ٽي ڍڪ پيار. بدبو اچي ٿي ڇڙي دا، پري ٿي وي، پرنا ٿي وي، پرنا. پوئتي آن، پوئتي آن هل ڀائو. تون ڪونهي پاڻي، هل. هو پاڻي نه ٿو پيارين نه، ڀلا هن دٻلي ۾ ته مون کي پاڻي ڀري ڏي، مان پيان. دٻلي ۾ ڀري ڏيانء؟ ها. کڻ پاڻي دٻلي، هل تون، دفع ٿي، هل تون. وڏو ڪو بدقسمت آن. هل اڙي هڻائين نه پادر وري گهڻو ڳالهائين ٿو. تون پنهنجي قسمت ٺڪرائي ٿي قسمت. تون به پالي نه ڏنو شينا. ڀلو ڪيوشي ڀلو. اي غريب غريب الي ڪاڏو هليا ايندا چوندا آهن پاڻي ڏي منرل واٽر جو پاڻي آ ڪڏهن ڏٺو اٿئي اهڙو پاڻي. الي ٽڪلا هي پاڻي مهنگو آ تو جي سوچ کان وڌيڪ آ هتان وڃ ايلا چنبا هلنداسين پاڻي جيڪو توکي ماني کاوڻ وسري ويندي. چنبا هڻو پر پاڻي جو هڪڙو گهٽ ته پيايو ٻيلي ائين نه ڪرو. آ پياش پياش. ها. غريب کي ڪٽڪو ٿا ڏين، غريب کي پاڻي به نٿا ڏين، امير ماڻهو وڏي مڳي ۾ آهن ڀاء. کي ڏيو پاڻي دا. يار بيعزتي آ سراسر غريب جي، غريب جي ويليو به ناهي. مون کي پاڻي پياريو، مون کي پاڻي پياريو، پاڻي پياريو. پاڻي ڪاتان گهلائي هئي؟ پاڻي؟ ها. هي پاڻي مان دبئي کان گهرايو هئائين. دبئي مان گهلايو وري پلي کان گهلايو ٿي. باقي ڇا؟ تون ڪاتون گهرايو آ؟ مان؟ ها. مان يو ڪي کان. يو ڪي کان؟ اهو ڪاتي آ؟ عمر ڪوٽ. دٻلي کول پاڻي ڏيائين. پاڻي ڏيندين؟ ها ها. ٺيڪ آ مان دٻلي کولان ٿو. ها. اولي دٻلي ۾ ايتلا پيشا. اڙي اهو دٻلي مان کي ڏي پيو، مان نه ورتم، سٽي ڇڏيومانس. الي شفا بد نصيب آ لعنتي. هن مسڪين کي وري ڇا ٿي ويو، پاڻي جو ڇنڊو ٿو هڻانس. علي! پئسا نوين چڪر ڏٺا اٿس نه ايترا، تڏهن ڪري بيهوش ٿي ويو. ڀائو بيهوش ڇو ٿي وئين تون؟ ڀائو مان ايترا پئسا ڏسي بيهوش ٿي ويم. تون ڪاڏهون آندا آهن غريب ماڻهو؟ هي بس منهنجي محنت جي ڪمائي آ، بس تون هي وٺ. ڇا ياد ڪندين تون جو آء ئي نه هئم. هو ڏس ڀا، غليب کي اهو جنهن جا ڪپڙا ڦالين ان کي پئسا ڏئي ٿو. هل پاڻ پاڻي ڏيون مان پاڻ کي ڪجهه پئسا ڏيوي. ها هي يوڪي هلو پاڻي ڏيانس ٿو، اگر انهي مان راضي نه ٿيو نه پوء ٽينڪل گهلائي ڏنومانس پئسا وٺونس. موڳي جادوگر جي طرفان توکي انعام ڏنومائين. دعا ڪندومائين ڀائو دعا ڪندومائين. تون جي مون کي پاڻي پياريو آ ته تو جو ڪا بلو ڪجي نه سائين. ها. هاڻي ياد ڪجانء پيو مون کي. اچي اچي. او دا. ها. پاڻي پيني هي وٺ پاڻي پي. ها پاڻي پيندوم. پاڻي پي يار پاڻي پي پر اسان کي پئسا ڏيجان. ها پئسا ڇو نه ڏيندوم. ها پي پي پي. ٻڌ ها. پئسا کول ڏيجانء. کوڙ کوڙ جيترا کڻندا آهيو نه ها. پئسا مان ڏيندس رڳو مون کي پاڻي پيئڻ ڏيو. ها پاڻي پي. پاڻي اسان کي ڇو هڻي ٿو؟ پاڻي ڇو هڻي ٿو؟ اڳاڙي مان چيومانس ته پاڻي پياريو، مون کي پاڻي پياريو، ڪئين نه پياريو، هڪ ڍڪ به نه پياريو وي. هاڻي توهان کي خبر لڳي؟ هلي تون هي پالي ڇا؟ اسان کي ڀلي تون گندو پالي هل به اسان کي پئسا ڏي. ها يار پئسا ڏي. هاڻي هتان نڪرو ڌپ ڪني ڪئي وڌايو ۽ وري مون کي ٿا چئو ته ڌپ ڪئي ٿئي. يار مهرباني ڪر پئسا ڏي. ها يار ڏي. توهان ائين ڪون ويندا وي هوڏانهن تلاء کان پاڻي ڀري اچان بوتلن ۾ بدبو وارو. ها ڀلي ها ڀلي اسان کي هال پئسا ڏي. پئسا ڏي ها. پئسا ڏيان وي. نڀاڳا اهي ائين ڪون ويندا سٿري منهنجي جان ئي ڪون ڇڏيندا. هاڻي مان ڪتا گهرائيندس موڳي جي مار خبر نه چار. شو.